کتے ہلیا جو جتے جتے آواز بنے تو سبنی کے گزارش مہربانی کرے فرش حسین تے پڑی ونجو تاکہ مجلس ادا جو آواز کہ ونی ٹائم سے مجلس بھی تھے تو کافی زاکرین کرام پڑھوار ہیں تو اسیں مرتضٰی جی سبنی سان دل ہوئی تے سبنی دی دل عطا سا دل کو لے پڑھو چاہندو تا ماں بھی شروعات کیا ماما نے کہ چاہوا تو ماں دے پڑھو نماز کران کو ماں علمان چھایا معلوم ہے دنیا ساری نو رنگ دین نو لایا زینب نے معلوم ہے دنیا ساری نو رنگ دین نو لایا زینب نے یہ دین سلام دا ہر جاتے پرچم لہرایا زینب نے نویندا نال علم دا شہری اتے بابا علم دا دروازہ اے تھی نہیں پتر علی دا ہے جرت دا کر تو اندازہ پیوبا کو جا جا بات کو در زیر دکھایا زینب نے کو تیری چھوٹی تھی دے در لہ گئے اے پہ کس مچڑا زہرا دا او میں اڑ کے شام دو ویندی ہاں اتے راج لٹا کے کبرا دا ارمان ہے میں کو جن ویرنے کیڑا ارمان ہے دیکھو نہیں دفنا Thank you.